الله الرحمن الرحيم. طاقاب زبر تق ويا زر وي تقوي ميم دو زر من تقوي من تاكاب زبر تك ذال يا زر ذي تكذي بادو زر بن تكذيب تاسين زبر تس نون يا زرني تسني ميم دو زر من تسنيم ميم سين زر مس قاف يا زر كي مسكي نون دو زبر نن مسكينا ميم ميم زبر مم نون واو پیش نو ممنون نون دو زر نن ممنون. ناظرین کرام چینل سبسکرائب کئ او مخکې سره شیر کئ. السلام علیکم.